بسم الله الرحمن الرحيم. كواليس لقاء سعود فضل. الداعم لجميع دورات الحواري. يقول العشاء، سمعتوه؟ يقول العشاء. دقيقة دقيقة، والله انك كاشف كذا، قسم بالله يا والله يا ابو وليد. شو صار في الكواليس؟ شوف. سعود فضل يضحك. صدناكم تضحكون، صدناكم. دقيقة، شو السالفة؟ شو السالفة؟ علمني شو السالفة؟ ابو فضل، ابو فضل، تغمض وتتكلم، طالعني ولا طالعك؟ طالع ابو علي، هو اللي طالعني. انت سبب مشاكل، شو تقول لهم؟ قاعد تقول لهم يا فهد؟ ها؟ شوف السعود مو راضي يسوي مقابله، كل شوي يضحك، ليش ما ادري؟ ها؟ سعود ليش ما تسوي مقابله؟ سعود سعود ليش ما تسوي مقابله؟ بسؤال. وكلت لا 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 علي الشيخ ابو علي على اقامه الدعوة كلها. ابو فضل، ابو فضل، ترى صورناك، صورناك وانت تضحك الحين. ونشكركم على اللجنة. كواليس هذه موجودة ورا الكواليس معنا، ورا الكواليس هذه، ورا الكواليس معنا، ورا الكواليس. يلا المحسن تعال، ما بنمشي يا شباب. ها وين من اللي تبرع ذا؟ النص بالنص يا المحسن. ها تعال قدنا، تعال. تبرع هذا، ها تبرع من الاستاذ. يستاهل يستاهل، النص بالنص، النص بالنص. وانا محمد ها 50. ايوه 50 ريال بس. شيء الصورة، صورة الملك عبد العزيز. ارفع شوي. ايوه لحظة التصوير. يستاهل يستاهل. يلا الله يخليكم والله. يلا ال 500 اقول تعال. وين وين يا شيخ نروح؟ تعال 500، تعال. ها 500 الحبيب، وين جيب وين ال 50؟ ها وين 50؟ لازم انا اخوك نجيبها طال عمرك. ها؟ لكن الرجال شرواكم نكسبهم. الله يعافيك، لا تحاول تصبغني، باخذ 50. كيف اقابلك؟ 50 من ال 500. هذا ابو ساره طال عمرك النص. الله، انا والله فزت بها وقبلك. نعم؟ والله قبلك انا قلت انا بامكاني اكلها عليك كلها. طيب 250، 50 بس، انا ما قلت لك 250، ابي ثلاث ارباع. ابشر بعزك، ابشر بعزك. تمام، ترى التسجيل موجود. تبي هدايا اخواني، تبي هدايا. نبي 50 ريال احنا بس. ابشر بعزك. ها 50 ريال من ال 500 ذي. ابشر. لا مش ها بعد قال حق اخوانك شرط. ها ال 50 يا ابو سعد، 50. ها ال 50. ها ها 50. ابشر. تم؟ ترى بلحقك فيها. ها؟ ترى بلحقك فيها. عفا عليك يا عمي. يعطيك العافية حبيب قلبي. يلا السلام عليكم. وطبعا بعد النقاش مع محمد ابو سعد.